زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ شما گوشدارگ ءَ ات مراگش مہرانی چراگ ءَ۔ اے مراگش ءَ ما ہما مردمانی درگت ءَ گپ جنیں کہ آ پاکستانی آزار جاہاں بند انت۔ انیگیں روچاں چہ بلوچستان نیشنل پارٹی ءِ نیمگ ءَ گوں جاک ءُ باوست ءَ اے گپ دیما آیگ ءَ انت کہ چہ آیانی کوشستانی برورد ءَ مزنیں کچے ءَ بیگواہیں مردماں یلہ کنگ ءَ انت۔ اے مراگش ءِ مول ہمیش انت کہ ما آ مردمانی درگت ءَ ہم دلگوش بہ پرینیں کہ سالانی سال پر گوستگ انت ءُ آ پاکستانی آزار جاہاں بند انت۔ داں اے جاک ءُ بوستانی تہا اے مردم پہ مدامی بیگواہ مہ بینت۔ یاسین مری 13 نومبر 2018 ءَ چہ ہرنائی ءَ پاکستانی لشکر ءَ آوار جنگ ءَ پد وتی چیریں آزار جاہاں برتگ۔ یاسین مری یک شوانگے ءُ ہمے دمگاں کہ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ات، یاسین مری ہم دزگیر کنگ ءَ پد بیگواہ کرتگ۔ 15 نومبر 2017 ءَ پاکستانی لشکر ءَ چار نودربر چہ کراچی ءَ آوار جتگ۔ اشانی تہا سئے نودربر بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن آزاد ءِ باسک بیتگ انت۔ چہ ایشاں بنجاہی کارگشاد ثناء اللہ بلوچ ہم ہوار بیتگ۔ دگہ دو بنجاہی پتر ءِ باسک حسام ءُ نصیر احمد بیتگ انت۔ اشانی پجیگ ءَ بلوچ نیشنل موومنٹ ءِ باسک رفیق ہم ہوار بیتگ۔ آ دگہ مردم یلہ کنگ بیتگ انت، بلے پریں 2 سال انت کہ رفیق دنیگت بیگواہ انت۔ رفیق ءِ کہول ءَ پہ آئی ءِ سہرا کنائینگ ءَ زہرشانی کرتگ۔ آیانی زہرشانی دنیگت برجاہ انت، پرچا کہ رفیق دنیگت بیگواہ انت۔ ہمے پیم 17 اپریل 2017 ءَ چہ کراچی ءِ دمگ صدر زرگون ہوٹل ءَ پاکستانی لشکریاں بیڑ برتگ ءُ سعد ءُ حاجی سالم آوار جتگ۔ سعد کیچ ءِ نندوک انت۔ ما دیمترا اے مراگش ءِ تہا گیشتر گار ءُ بیگواہیں مردمانی درگت ءَ سرپدی ہوار کنیں۔ گوں گار ءُ بیگواہیں مردمانی کہول ءُ کساں ہم دزبندی انت کہ آ اے درگت ءَ مئے کمک ءَ بکن انت۔ مئے واٹس اپ شمارہ انت 0031686259842۔ بزاں 00316 862 59 842۔ شما مارا گوں مئے ہمے شمارہ ءَ احوال کرت کن ات۔